خب سلام و درود هموطنان عزیز و برادرای بین‌نهایت گرامی اولی قدر. امیدوارم که همه کسا خوب صحت سلامت باشه. عموما یک تا پرابلم هست، راستی گپ بگم نمیدونم از کامera چه خیلی گرفتگی است. سبب پرابلم همین است که تلفنی مرا کامرای پیشش شکست. شلو امیدوارم که سوز میشه و کامera بعد گپ میزنیم. برای همه دوستای عزیز اگر خطا اومده باشه یگان نمو که جایش اشتباه اومده باشه همتون حضور خواهی میکنیم. یک فکر کنم که چی سوزای کامera شلو که سوز میگیره دوستای عزیزم. просто میگم که полностью بتوم نمیدونم خودم ندیده استم از اون طرف حالت چه خیلی است. خلاص هموطنای عزیز انا بگیم که نهمی مایا نزدیک اومد. چون هر ساله دبدبه غلبه و парадҳо ва гуногун мегӯям ки чизҳо мегузашт. умуман дар асл бигирем тоҷикистонам аз он ҷумла қафо намемонд. тоҷикистонам парадҳо мегзаронд, ана дабдабаҳо мекард ба дили худаш ва дар дунё нишон медод, намоиш медод. ана яъне ки воқеан ҳам парад аслан чӣ ҳаст ва маънои парад чӣ ҳаст, бигем ки калимаи парад чӣ ҳаст ва чаро ин корора мекунанд гуфта агар савол битем, ман фикр кунам ки дар ҳамин 30 сол ҳукумати тоҷикистон yoki hukumatdoroy Tojikiston agar man ito madesta boshim umuman uzr baro ki yakmin bor ast ki kamera pishqati efir kadesam. ира ҳукумати Tojikiston намедонад. ман гарантитон метавонам дар ҳамин 30 сол ҳукумат доранд, аммо ино намедонанд воқеан парад чӣ аст, маънои парад чӣ аст, мақсад аз гузарондан парад чӣ ҳаст. агар рози пирсишон намедонад, ягонташ намедонад, ягон ҳукуматдор намедонад ки парад барои чӣ гузашта мешавад ва чаро мо калимаи парада иваз кардагӣ нестем ба калимаи тоҷикӣ. яъне ки чӣ хел мешавад дар тоҷикиш намедонам парад, аммо мегӯянд ки парад. бибинед дӯстои азиз, аз парад ман пешакӣ бугум барои ҳукуматам паскаска шава ҳукуматдоро. ман бисёр кофтам дар бораи ҳамин парад чӣ аст, чӣ маъно дорад, чӣ вақт ҳамира мегузаронанд, ҳамин кида лозим аст. мисол гирем-да, кида лозим аст, чӣ аст? оё ҳамун бобои мурдагиҳое ки мову шумову ёки ҳам бобои русое ки дар ҳамин ҷанги 41-45 мурдан, оё ҳамин ниёзи ҳамин паради ҳамиёро доранд? албатта не хел аст. албатта ки оно дигар ниёз ба парад ҳам надоранд. агар ҳозир ҳамун зиндаҳош чӣ ниёз доранд? парад ниёз доранд? миллион доллар дар расходда? албатта ки не, о ниёз доранд ба нон, ба як зиндагии хуб. баъзеҳош пушаймон ҳам ҳастанд аз ин чизо, баъзеҳош гӯем ки фахрам мекунанд ба дили худшон. умуман ҳар хел ситуатсия аст. мақсад аз гузарондан ё ба ин ё ба он баҳона
یعنی که پرد میگن، این نمایش دادن ارتش همون کشور است. تنها ما ایرا میتونیم در همین مای نشان بدیم، ایرا ما میتونیم در چلم مای نشان بدیم. اساس همون پرد میگن، همون قوه هایی که نشان میتن، اینا که گویم همون دولت های دارنده قدرت داره، یراق پریزودید میکنه، اونو از این با این سال، از این سال با سال دیگر و از سال دیگر با سال دیگر، یعنی همون یراقای استیصال کرده خدا با همین نام یا با همین بهانه نشان میتن. این یک نمایشنامه قوه های حربی همون کشور است، قوه های یراق یا که دیگر چیز. این یگان احتیاج یا که یگان رب با همون استالین و گفتیم خدا رحمتی بابیمو که استالین و هیتلر و یگان یادکو یگان رب نداره. گذراندن پرد بنام پرد رب با این چیز نداره. اما میگن همه پاش نهال زده است، قرباقم نهال زنی رفته است. ما چی داریم پرد میگذرانیم؟ ما کدام قوه را نشان میتیم؟ ما کدام گویم حربی را نشان میتیم؟ میرا گریان کنم و با فکرم باید سوز میتوم اگر من گریان کنم. من فکر کنم سوز دارم. ما چی را نشان میتیم؟ کی را؟ از همون عروس طلبیده وردگی 4 دونه تانکه پرد ما دا تانکه نمیگذاره. از همون عروس طلبیده وردگی 4 تا автомат در کتف سالدات قطار میکنیم، وستفکا باری شگرد میکنن میگذارن. سامالیات میپره در ما ریاکتیو نداریم، در هوا میپره که ما نمایش میتیم پردن. ما بگیم که او اینا بنام پرد، ما قوای حربی خودمونه ما نشان دادیم با یک کسی دیگر که ما داریم. یا که تکنیکای حربی ما میگذاره قطار نه نمیگذاره. پس ما دا چی در کار است نمی پرد؟ در ما لازمیش چی است همین پرد؟ من همین را میخوام فهم. من تمام دنیا را جستجو کردم، گفتم فقط از همین معنایی که گویم که پرد چی هست، نه کجا مودا بگیم که پلیتچه ها ماشین را مان میکنن و پیریورکا میکنن، پراورکشون میکنن. خب دوستای عزیزم، یعنی پرد همون دولت های بزرگ، دولت های استیصال کننده یراق، استیصال کننده های تکنیک های حربی گوناگون و غیره ها، اونو بگیم این چیز بگذرونن میشه برای که ما میگیم که یک چیز بهانه هست، اما نمایش میتن در دنیا که ما این خیلی مش داریم، ما این خیلی قوه داریم، ما این خیلی حربی داریم. سالدات های ما را شمال سخت شوه ایسوس میبره بیچاره را. ایو مکرون گریچکا و پرلوفکا قطعی همون را بسیاری نمیتشون. او سالدات بیچاره چی قوه داره که او را بگیم که پرد میگذرونیم، نمایش میتیم. ما فقط انسان نمایش میتیم. ما نداریم گراندیوزنی تکنیکه ها در پردو. یعنی انسان ها دولت هایی که برای تو میتونن که حمله کنن، دولت هایی که برای تو میتونن بگیم چشم علا کنن، یعنی از همین قوه ها بها میتیم. همین قوه ها خیلی ما بگیم نه همین مای هست، مای لقندو تبزر نه همین مای همین را بهانه کنیم و سر بتیم گفتیم گفت 700-800 تا ورتالیوتا воздух دا ما بگیم ما اینا ما قوه ها داریم، قوه های مثال هوایی ما میگ سر بتیم
مثال 20 تا 30 تا 40 تا میکا سر بتیم بگیم قوای هوایی ما هست. تانک‌ها را سر بتیم پارا دادم مثال 300 تا 200 تا تانک را سر بتیم مثال 100 تا 200 تا بتر را و ما از این بگیم که این قواهای بگیم که چیزی ما هست، یعنی که حربی ما هست. اما من این پرد گفته نمیتونم یا که قید کردن این همین ما گفته نمیتونم که 4 سالدات اوتیک کنی قطار مونی با نگاه کنی که امروز شمال نباشه که یا نغلطن یگانتش بعد اما بگذرانی امامالی در همونجا بیسته و بعد بگوی که یه دونه و این تکنیکه رو در اونجا نبینیم. یعنی ما چی را درکی نمایش دادنی است ما همیشه نمیدونم. اصلی پرد یه بهانه است، یک بهانه نمایش است. از این بغرض یگان چی نیست هموطنای عزیز. هیچ هم مرده رفتگی نه گیتلر نه استالین این چیز در کار است. وقتی که همون جنگ شد در مسکو نزدیک شدن اونجا آدم ها مسکو را ترک کردن و سر کردن، استالین پرد گذرانده بود و یعنی تکنیک ها را. برای چی پرد گذراند؟ او وقت یکم پبیده بود پرد گذراند. یعنی که این پرد رب نداره با یکم نهمی مای یکم غلبه و یکم دین پبیده و نمیدونم پراژن گرمانیا پبیده روسیه. این رب نداره در این چیز. استالین همون شب روزی که همون نزدیک با همون مسکو شدن استالین پرد گذراند و یعنی پرد گذراند. تمام اسب تکنیکه و خراروا چی چیزی داشت آورد بر کرد در پرد گذراند و او را ترانسلیر بود کرد. برای چی کار کرد؟ برای که تو که ببینن مثلا که روسیه یعنی همون گیتلرفسا ببینن که استالینفسا یعنی حالی هم یراق بسیار دارن، پراتیوستایت کرده میتونن. تکشتا گفت که همون کی پرژواد نکه گیتلر میستمولی برابرد، یعنی که پرد میگذارونن. و امروز اگر ما جنگ اوکراین و روسیه را ببینیم هر روز مثال اوکراین نویش تکنولوژی ها را که از گوناگون کشورها داخل شده ایستادن چکار کرده ایستاده است، یعنی او را ویدیو کرده رکلام کرده نشان داده استن که یعنی ما نه یاروقا را داریم و میزنیم. گفتی همون گپا کو تانکا تا دیگه یکون بولت گایکش نمیوی کل زبچست میشود یا که نمیدون سمالیوت تا و او را زدم سیونکا کرده نشان داده استن. یعنی که هم همچون یک چیزی یک جزئی پرد است، یا نمایشی یاروقا و تکنیک ها این هم همون یک جزئی پرد است اما با طریق دیگر جمع و جمع نشان نداده ایستاده. و معنای پرد یکی بگیم همی است در اصل این یگان بگیم که رب با یگان چیز نداره، با یگان غلبه با یگان چیز نداره. این نمایشی قوه ها و یا که گویم که همون یراقهای همون کشور دارایی حربی همون کشور نشان دادن است. ما میتونیم نوروز دایره بگذارونیم، فرق نداره. گلی نوروز میگیم در بالای تانکا گل میمونیم، پوشکا در گل میمونیم، بتیرو در گل میمونیم، پرد میگذارونیم. برای چی؟ برای که باید ما نمایش بتیم در دنیا. اما نهمی مای دین پبیده بگیم این همون یک بهانه است خلاص. یعنی که همین روز در بگذارونیم و هم روزی غلبه را هم یاد میکنیم و هم نمایش میتیم بگیم که قوای حربی خدا و تکنیک های حربی خدا. خلاص برادر این یگان معنا یگان منطق دیگه نداره. و تو همین روز پرد گفته یا خیال میکردن که سالدات شروع کنی و توک کنی در کتفش افطمات بمونی در پلوچ دوشنبه پیش سامانی در
یا تخت بمونی بالا امامعلی را بشنونی солдато шагат کنن قطار بگذارن این پرد است گویا که ما نبرات با این پردی که میگذرونیم ما نبرات خودمون شرمنده میکنیم در پیش دیگر کشورها دیگر همسایه کشورها ما خودمون شرمنده میکنیم برای چی شرمنده میکنیم برای که ما نمایش داده نمیتونیم تکنیک های حربی سمالیات های حربی قوای هوایی و زمینی و نمیدونم ما دیگر چیزا نشان داده نمیتونیم برای چی برای که نداریم همین چیزا ما نشان دادن اگر ما میداشتیم حتما کوشش میکردیم نشان بدیم دو تا سمالیاتی که ما داریم میک اورم کدام روز های میکنه با فکرم روز این همین ما پیونای های نمیکنه برای که استراحت میگیره او تانکایی که داریم با تلا زوادید میشه و چند قسالدا در کوره که تلا کنه زوادید شود کهنان فرسودان نیست زمون موش نیست زمون تکنیکه را ما نداریم برای نمایش دادن این نشانه همون میشود که ما در نهم مای هیچی نداشتگی ما نشان میدیم پروست ما هیچی نداریم خلاص اینه میره نشان میدیم با میدی پرد ما میبرویم دیتا солдат همه بروریم 4 солдат همه بروریم بو طرف تخته زده گله میزنن شمال نیمه را کیس شمال نوید مای رحمان ایزو نکشده گویا که نهمی مای قید کردیسته گویا که پرد قید کردیسته و همیتا ما شرمنده میکنیم حداقل ما همی را نکنیم هم کم ترک آبرومون میسته در جوش برای چی برای اینکه گرد اطراف ما نمیدونن که ما چی یراق داریم برای چی برای که ما نمایش نداده ایستادیم چیز داریم چیز نداریم روسیه را ببینین چرا نشان میده تیژول راکت را میبروره در با پلوشت میگذرونه راکت های وزمینه تو یادر شکو در پشت کماز بور کده بگیم بوکسیر گرفته در پلاشتکه خطی میگذرونه آخران بگیم مدل تانک توپ و تیره که استیصال کردگی است او را با همون پلوشت میگذرونه یعنی که چیکار میکنه با هم بهانه پرد روسیه قوه خیچه یراق خیچه نمایش میده در جهان که جهان من خیلی یراقا دارم یعنی که ایره نشان میده دیگر کشورها هم از اون جمله ازبکستان قزاقستان اینا هم همون ماشی خیچه نشان میده یعنی در پلوشت تیژول تکنیک ها راکت ها هر چیزی که داره میبروره نمایش میده این تنها یک نمایش نامه هست خلاص یکی توپایی های ما نمیدونن شیشتگی های ما در بالا که همین کار وقتی که نداری همین را برآورده نمیتونی عیب است ای انسان عیب نکمی کارا لوچی چون میکنی 4 солдат برآورده خطا شرمنده کده لوچی قید نکی چیزا نه ما حداقل ماکت را ساخته نمیتونیم یک چند ماکت ساخته بوکسیر گرفته یگون پلاشتکو قطعی بگذاریم بگذاریم نو خلاص هموطنوی عزیز یعنی که همون اصل گیریم اگر اصل گیریم بگویم که معنای همین خودش همین است بیرون از همین گویم یگان معنای دیگر نداره هموطنوی عزیز معنای همین پرادی که امام رحمون در بالا میسته گنرالاش قطعی من فکر کنم که حالی همون گنرالاش همین را معنوش نمیدونه که ما برای چی همین مایده باید نمی солдат قطار کنیم بگذارونیم کوچه ده سبب چی است پروست ما یاد کرده ایستادیم گذشتگانه ما یاد کرده استیم جنگ 41 45 ما چی را یاد کرده استیم همین خیلی چون نمیدونن
ایره نمیدونن چیزای ما حربیای ما پرابلم سری است گنرالای ما میرن منوش نمیفهمند پرابلم سری است و یگان بار فکرم کردگی نیستن در باره همی نهمی مای کی چی هست چی به ما ایره بگذارونیم و چی با همین چی کار کنیم باید ما چی باید یعنی معنای همی کاری میکردگی ما پرادمون چی هست همیره نمیدونن واقعا نمیدونن اگر میدونستن که ما باید با این پرد قوه حربی خودمون باید ما نشان بدیم همون تانکای شکستگی را کو ریمونت کرده میگذروندن پرنده یا بلوکده نشان میدادن همون سمالیوتو را کو وایرونه را موتور تراکتور کنده ورده زده یا بلوکده تله کده پرواز میدروندن امورا تو که نشان بدن که ما داریم قوه را همون ورتالیتوی که گفتی همون گفت خواه کو درست سالداتو میپرن قرغیزستان رو اگراجات کردن نمورا کو موتور تراکتور زده زوادید کرده پرواز میدرونده تو که نشان بدن که ما داریم قوه را برای اون که معنای همین پرده نمیدونن که واقعا باید ما چی کار کنیم اینمی ای چی با ما میته پرد ما چی در این پرد باید بتیم همین را نمیدونن درک نمیکنن برای همون سالداتکو را خشرو کده توزه که میپشونن در دستوشون автомат میتونی تری کدگی کوچه قد شگرد کده رفتیست خلاص ما نشان میدودگی چیزمون سالداتوی ما کلتور نشگرد میکنن اینه میره نشان میدیم و این همه قدر چیسلوی سالدات داره در دستوشون автомат یه دونگی مگزین داره درست تیر داره نداره نمعلومه ما این میره نشان میدیم در جهان ما این میره پرد گفته نشان میدیم ضعیف بدن خودمون نشان میدیم ما بین هر نهمی مایده ضعیف ترین ارمیه بدن خودمون این میتونه دکلات میکنیم خودمون نمایش داده در جهان نشان میدیم این به دوستای عزیزم معنای پردی نهمی مای سلامت سربلند خانوبود باشه و قدم قربونم در آخرش گفتمونیم балинсо вардиям бесплатно лечение кадеста бидиан неки каким-то образом олиам картара монда пул чиндистан баъд гӯш кардам то охирша ки мисол чива ё карта мондагиан дар ҳолати қадами қурбона е ҳофизи гуфтиам гапо сарояндаи халқи унвондор хайна бепул лечение кадестан гуфтанд ки қадами қурбон ядасам зиндагишда қарздор шидагия боядам қарздора бояд бачо битемия бало када ҷамъ када гуфтам ما گفتم زور آدم قرضدارم شده کارت مونده پول جمع کردیستن زور تلفنی ما شکست است برادرای عزیز ما هم یک کارتمونم یا تلفنی سوز دیدگی هستم او که قیمت نیست $1,500 همون تلفن یا تا بگیرم چی میگین شما میگم بعد قرض دارم برادرای عزیز ده $10,000 بانک کردیت دارم قرض دارم انا خود زمانم ترشیده کو امرا میگم یک کارتمون میاد $10,000 جمع کنم و یا یک نیم تای دیگه جمع کنم یا تلفن بگیرم انا $10,000 پولی باید بانک ما بتم امرا دفع کنم رشوت کنم برای برای که خیلی بگیم که بعد بگیم که DTP کداگیم $2,000 دیگه DTP قرض دارم общем $12,000 ну $14,000 15 تا خیلی расход пасход ам аз $15,000 пул дар кора қарз дорам ҳаминқадар барои ҳамин дӯстои азиз мегӯям як карта монам хай зиндагӣ ма худам мебарам худора шикрш ҳамин ҳукумат ёрдамам кадестай барои ҳаётам неки ҳам қарз дорам барои ҳам қарзон мегӯям ки як карта монам ядасам пул ҷамъ кунам то ки ҳамин бародарои хайрхоҳ агар илоҷиш боша ёрдам кунем ҳам проблемаҳоро ҳал кунем дигар дидам ҳамин тарай бемор буд пул ҷамъ мекуна бо бемора бигем ки духтур тавбат кистай бепул бо пул ҷамъ кистай мегӯ иш чӣ ба мега ки иш қарз дора қарзоша бояд дадан
کاملا که خدا برادر کیده قدم قربون ده شفای کامل بته. من میفهمم قدم قربون بسیار یک جوانی ساده هست و این ده تاکتیور شسترگی کرده است پشتی پول کار کرده ایستادن، یعنی که این چیزا اینا نمیدونن که این داغ میرسونه به آبروی یک صنعتکار، یک ارتیست. بگیم که داغ میرسونه. همونقدر ارتیست در دوشنبه هست که باور که اخسا میزنی که اوی دهنه در بالای ارتیست میپره. نخود همون ارتیست، همون صنعتکار در دستش دو تنان گرفته اومده. برادر قدم قربون خیلی کسلی این یک 100 سومون در دستش جقیده برادر زندگی ده در کار میشه. 20 سومون در دستش بجقه برادر کسلی زندگی ده در کار میشه. اگر همون ارتیست ها همش بیاین همون 20 سومونی 50 سومونی 100 سومونی در دستش بجقن کو میگم که هم ارتیست بسیار کی در تاجیکستان اقسام میزنی و در دکلای ارتیست میزنه. میدونی چند پول جمع میشه و قدم قربون سوز میشه و انا بگیم قرضش راست شد میشه و بگیم که باز یا ماشینی نوی دیگه هم میخره دا پول. نیکی متاسفانه این ریختن آبروی یک انسان است که نمی کار کردنشون اینو نباید این کار میکردن. اگر قدم قربون سلوچاین برادر همین ویدیوی من اگر دیدم اونی چشمت بخره در همین ویدیو سلوچاین اگر запретед намонда бошанд ки мухолифоро тамошо кардан ва дастрош на телефон ки хоҳиш ки ҳамин чиза бигирам партоян ҳамун карта партара ва ин боиси як қопча шармандагӣ аст. воқеан камғам не боиси як қопча шармандагӣ аст. аз ҳаматон илтимос ва хоҳиш мекунам ин мардами бечора ба ҳамин рӯзи хишон зиндагӣ кунанд. ҳамача ин дар хона падар дора, модар дора, зан дора, фарзанд дора, гудак дора. бо плюс шумо дар калаи мардикор хитона бор кардистенда ёрдам ки гуфта бечора худаш мардикор ай надора. я инсоф кунен илтимос. аваҷа шамол бизана мардикоро пул ҷамъ кунен. шамолзада касал шид. қарздору мардикоро пул ҷамъ кунен бачаҳо. من قرضم بودم. аваҷа تو قرض برای پراشوت مردی کروی روسیه گرفتی. ای خدا جون تو نبگیرم ای کارو کنی. مسخره بازو همه قصال باور که صحنه‌چه ساختین من نخندیده بودم. همین صحنه‌چه تونده گره نخندیدم که قدم قربان قرض داره. قرضش باید مبتیم برادر. التیماس همیز بربنگ ده یکان صحبت کنی. خدا جون تو نبگیره شو. سلام باشین دوستای عزیز. سلام علیکم. من تلفن های تمه گردونم میکشم برای که من چی نمیکنم نماشیه ایتا نمیبینم که نمیدونم خودم چی خیلی اومدم نیومدم. من گراژم دوزی میدرم اینجا گراژ های پایون. خدا نگهبانتون باشه. کومنت بنویسین فکراتونو. چیکار کنم منم کارتا تلفن بخرم قرض دارم. قرضم را شد کنم تلفنم منم یا کی نمونم. کارتا را منم یا کی نمونم. چی فکر دارین شما دوستای عزیز؟ فکراتونو در کومنت بنویسین. خدا نگهدار.